ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىر ئادەم باشقىلارنىڭ ياردىمىگە ئېرىشكەندە ناھايىتى خۇشال بولىدۇ. لېكىن باشقىلارغا ياردەم قىلغان چاغدا خوش بولىدىغان ئادەملەرمۇ بار ھەم خوش بولمايدىغان ئادەملەرمۇ بولۇشى مۇمكىن. بۇ بەلكىم شۇ ئادەمنىڭ ئىچكى دۇنياسى بىلەن مۇناسىۋەتلىك. بىز بۈگۈن بىزنىڭ جەمئىيىتىمىزدە ساخاۋەت ئىشلىرى بىلەن شۇغۇللىنىپ، كىشىلەرنىڭ ئالاھىدە ھۆرمىتىگە ئېرىشكەن بىر نەچچە شەخسنى تەكلىپ قىلدۇق. بىز ئۇلار بىلەن بىرلىكتە ساخاۋەت ئىشلىرى ھەققىدە بىر مەيدان مۇلاھىزە ئېلىپ بېرىشنى مۇۋاپىق كۆردۇق. بۈگۈنكى سۆھبىتىمىزگە تەكلىپ قىلغان مېھمانلار جەمئىيىتىمىزدە مېھرىبان ئانىلار كوللېكتىۋىنى قۇرۇپ ھەم شۇلارغا ۋەكىل بولۇپ، جەمئىيەتنىڭ دىققىتىنى قوزغىغان ھەم تەسىر قوزغىغان شەخس رەيھان قاسىم. سۆھبىتىمىزگە تەكلىپ قىلغان يەنە بىر ئالاھىدە مېھمان، بىر نەچچە يىلدىن بېرى ئۈرۈمچىدە ساخاۋەتچى ئاتىلار كوللېكتىۋىنى قۇرۇپ ھەم بۇ كوللېكتىپنىڭكى ئىشلىرىنى تەشۋىق قىلىپ، جەمئىيەتنىڭ ئالاھىدە دىققىتىنى تارتقان شەخس ھەسەنجان ئابدۇراخمان. بۈگۈن سۆھبىتىمىزنىڭ يەنە بىر ئالاھىدە مېھمىنى ئۈرۈمچى شەھەرلىك مائارىپ تەتقىقات مەركىزىدىن تۇرسۇن ھەسەن. بۈگۈن بۇ ۋەدەمنى ئەمەلگە ئاشۇرماقچىمەن، ھە؟ ئوتتۇزىمىز 3000 بولدۇق، ئاپتونوم رايونىمىز بويىچە. 10 كويلۇق تاماكىنىڭ دەرىجىسىنى 3 كويلۇق تاماكىغا ئۆزگەرتتۇق. قانچىلىك پۇل كەلسە مەيلى، سىلەرنى ئوقۇتۇشقا خەلقىمىز رازى. بىزنىڭ جەمئىيىتىمىزنىڭ تەرەققىياتى بىزنى بىر نۇقتىغا قاراپ ئىلگىرىلەشكە ئۈندەۋاتىدۇ. ئۇ بولسىمۇ جەمئىيەت تەرەققىياتىنىڭ ئەڭ ئاخىرقى نۇقتىسى نېمە دېگەن مەسىلە. مېنىڭچە، جەمئىيەت تەرەققىياتى چوقۇم بىزنى جەمئىيەتتە ئۆزئارا مېھىر-مۇھەببەت تەرەققىياتىنى ئىلگىرى سۈرۈشنىڭكى بىر زۆرۈرىيىتىنى بىزگە ھېس قىلدۇرۇۋاتىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇ نۇقتىدىن قارىغان چاغدا، بىز رەيھان ئاپاي سىز بىلەن مېنىڭ بىلىشىمچە بىز كۆڭۈلدىكى سۆز پروگراممىسىدا 5 يىلدىن كېيىن قايتا كۆرۈشتۇق، ھە؟ شۇنداق بولدى. مېنىڭ بىلىشىمچە بىز 2006-يىلى مۇشۇ كۆڭۈلدىكى سۆز پروگراممىمىزدا بىر كۆرۈشكەنتۇق. ئۇ چاغدا سىز مەملىكەت بويىچە 10 مەشھۇر ئانىنىڭ بىرسى بولغانتىڭىز. سىز بىلەن مۇشۇ سۆھبەتنى ئېلىپ بېرىشتىن بۇرۇن، مېنىڭكى مۇشۇ 5 يىل ئىلگىرى كۆڭۈلدىكى سۆز پروگراممىسىدا دەپ دېگەن بىر ۋەدەم ئېسىمگە كېلىۋاتىدۇ، ھە. ئۇ ۋەدىنى مەن دېمەي، سىز دېسىڭىز دەپ باقسىڭىز بولامدۇ؟ ماقۇل. 2006-يىلى مەن مەملىكەت بويىچە 10 مەشھۇر ئانىنىڭ بىرسى بولۇپ كەلگەندە، مۇشۇ كۆڭۈلدىكى سۆزدە ئىشلەپ، مەن 68 ياش ۋاقتىم ئىدى. شۇ ۋاقىتتا سىز 68 ياش ئەمەس، سىز ھازىر شۇ 30 نەچچە ياشقا كىرگەن بىر ياشتەك كۆرۈنىسىز دەپ بولۇپ، يەنە 2 يىلدا 70 ياشلىقىڭىزنى قىلىمىز دېدۇق شۇ يەردە كۈلۈشۈپ ھەممىمىز. 70 ياشقا كىرگىنىڭىزدە مەن يوغان بىر نېمە، تورتنى ئەكېلىپ سىزنى مەن ئۆزۈم تەبرىكلەيمەن دېگەنتىڭىز. بۇ ۋەدەمنى ئۇنتۇپ قالمىدىم. لېكىن ئەينى ۋاقىتتا مەن ئىچكىرىگە ئوقۇشقا كېتىپ قالدىم. شۇ شارائىتلار تۈپەيلىدىن مەنمۇ بۇ ۋەدەمنى ئەمەلگە ئاشۇرالماي قالدىم. لېكىن بۈگۈن بۇ ۋەدەمنى ئەمەلگە ئاشۇرماقچىمەن، ھە. بايا ئېيتىپ قالدىڭىز، يوغان تورتنىڭ بىرىنى بېرىمەن دېدىڭىز دەپ قالدىڭىز. لېكىن تۈنۈگۈن بىز زاكاز قىلغان تورتخانىدا بەك يوغان تورت ياسىيالمايدىكەن، ھە. شۇنداق بولسىمۇ بىز كىچىك بولسىمۇ بىر تورتنى بۈگۈن سىزنىڭكى تۇغۇلغان كۈنىڭىزگە مۇبارەك بولسۇن. رەھمەت، رەھمەت. مېنىڭچە سىز ئۈچۈن قايسى كۈن بولسا ئوخشاش تۇغۇلغان كۈنى دەپ قارايمەن. چۈنكى سىز نۇرغۇنلىغان پەرزەنتلەرنىڭكى ئانىسى. رەھمەت. رەيھان ئاپاي، تۇغۇلغان كۈنىڭىز مۇبارەك بولسۇن. ئەمدى مېنىڭكى بىلىشىمچە، رەيھان ئاپاي ھازىرغىچە نۇرغۇن شان-شەرەپلەرگە، نەتىجىلەرگە ئېرىشتى، ھە؟ يەنە مۇشۇ ياخشى ئىش قىلىش ئارقىلىق. مېنىڭچە، بۇ دۇنيادىكى ئەڭ چوڭ غەلىبە، مۇۋەپپەقىيەت بولۇشى مۇمكىن. يېقىندا سىز يەنە مۇشۇ 30 يىلدىن بېرى جۇڭگودا مۇشۇ بالىلار پاراۋانلىقى ساھەسىدە جۇڭگونى تەسىرلەندۈرگەن بىر ئانا بولدىڭىز. ئۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن نەتىجىلىرى بار، نۇرغۇن تۆھپىلىرى بار. ئەڭ دەسلەپتە رەيھان ئاپاي نۇرغۇن بالىلارنى ئائىلىسىدە بېقىۋالغان. ئەمدى ھەسەنجان ئاكا، سىزنىڭكى ئىشنى قانداق باشلاپ قالغانلىقىڭىزنى بىر ئاڭلاپ باقساق. مېنىڭ بۇ خەير-ساخاۋەت ئىشنى باشلىشىمغا يەنە تۈرتكە بولغان يەنە رەيھان ئاپاي. رەيھان ئاپاي مېنىڭ باشلانغۇچ مەكتەپتىكى سىنىپ مۇدىرىم بولىدۇ. مەن شۇ 2002-يىلى تېلېۋىزوردا رەيھان ئاپاينىڭ مۇشۇ پېنسىيەگە چىقىپمۇ 30 مېھرىبان تەشكىللەپ، مۇشۇ ھەر مىللەت ئۆسمۈر بالىلىرىغا خەير-ساخاۋەت ئىشلىرىنى قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ ئىنتايىن تەسىرلەندىم. شۇنداقلا ئۆز-ئۆزۈمگە، مېنىڭ ئۇستازىم ياشىنىپ قېلىپ، دەم ئېلىش چىققان بولسىمۇ، مۇشۇ خەير-ساخاۋەت ئىشىنى قىلىپ، مېھرىبان ئانىلار كوللېكتىپىنى قۇرۇپتۇ. نېمە ئۈچۈن بىزدە ساخاۋەتچى ئاتىلار يوق دېگەن نەرسە كاللامغا كەلدى. رەيھان ئاپاينىڭ مۇشۇ مېھىر-مۇھەببەت يەتكۈزۈش پائالىيەتلىرىگە نۇرغۇن قېتىم بىللە قاتناشتىم. شۇنىڭ بىلەن ئەتراپىمىزدىكى ئەل-ئاغىنىلىرىم، دوست-بۇرادەرلىرىمگە تەشۋىق قىلدىم. شۇ جەرياندا مەن بىرىنچى بولۇپ ھاراق ئىچىشنى تاشلىدىم. بۇرۇن 10 كويلۇق تاماكا چېكىتتىم. ئەمدى بۇنىمۇ كۆڭۈلدىكى سۆز بولغاندىكىن، راست گەپنى دېسەم بولىدۇ. 10 كويلۇق تاماكىنىڭ دەرىجىسىنى 3 كويلۇق تاماكىغا ئۆزگەرتتىم. ھازىر مەن مۇشۇ 2003-يىلدىن باشلاپ ھازىرغىچە مېنىڭ بىر ساندۇقۇم بار. كۈندە 7 كوي پۇلنى سالىمەن. ئورۇنسىز سورۇنلارغا بارمايدىغان بولدۇم. شۇنداق، سىز رەسمىي بۇ پائالىيەتنى 2003-يىلدىن باشلىدىڭىز، شۇنداقمۇ؟ 2003-يىلدىن باشلىدىم. مېنىڭكى ئاڭلىشىمچە، سىز ئەينى ۋاقىتتا مۇشۇ تۇنجى قېتىم مۇشۇ ئىشنى باشلىغان چاغدا ئۆزىڭىز يىغىپ قويغان 150 مىڭ يۈەن، مۇشۇ ماشىنا ئالىدىغان پۇلىڭىزنى ئىشلىتىۋېتىپسىز. شۇنداقمۇ؟ ھەتتا بۇنى ئايالىڭىزغا دېيەلمەي ئۇزۇن مەزگىل يۈرۈپسىز. مېنى تولا ئادەم مۇشۇ خەير-ساخاۋەت جەمئىيىتى ئىشلەي دەيدۇ. ئەمەلىيەتتە مەن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئىتتىپاق كومىتېتى يېتەكچىلىكىدىكى شىنجاڭ ئۆسمۈرلەر گېزىتىدە ئىشلەيمەن. ھېسابتا مەن بىر ئۆمۈر يىغقان پۇلام دېسەممۇ بولىدۇ. ئەمدى ئۆينى، بۇ ئائىلىنىڭ بىر مۇنچە ئىشلىرى بولىدۇ. شۇنىڭ بىلەن 2006-يىلى مەن پىراۋا ئالغان. ئوقۇپ، 3 ئاي ئوقۇپ، شۇنىڭ بىلەن 2007-يىلى كەلگەندىن كېيىن ئايالىم دېدى، ماشىنىنى ئالمامسىز دەپ. دېمىدىم، ھەنە مانا دەپ. كېيىن ئاڭسى دېدىم. مۇشۇنداق پۇلنى مۇشۇ خەير-ساخاۋەت ئىشىغا مۇشۇنداق ئىشلىتىۋاتىمەن دېسەم، ئايالىممۇ تەسىرلەندى. ماڭا دېسىڭىزمۇ ئامدۇ، ئۇ بۇ دەپ. ئەمدى رەيھان ئاپاي، سىزگە قانچە يىل بولدى؟ ئەمدى ھازىرغىچە مەن ئۆزۈم شەخسەن قىلغىنىمغا 15 يىل بولدى. لېكىن بىزنىڭ مېھرىبان ئانىلارنى تەشكىللىگىنىمگە ھازىر 10 يىلدىن ئاشتى. ھازىرغىچە، مەسىلەن، سىز چوڭ جەھەتتىن ئېيتقان چاغدا، ئومۇمىي جەھەتتىن ئېيتقان چاغدا، قانچىلىك بالىغا، قانچىلىك دەرىجىدىكى ياردەم قىلدىڭىز؟ مۇشۇ تەشۋىقات بىلەن بىزنىڭ 30 ئانىنىڭ ئەتراپىدا ھازىر ئوتتۇزىمىز 3000 بولدۇق، ئاپتونوم رايونىمىز بويىچە. ئەمدى بىزنىڭ ياردەم قىلغان بالىمىز ھازىر 1780گە بار. بىزگە مۇشۇ 1780 بالىغا 1 مىليوندىن ئارتۇق پۇل كەتتى. بۇ نەدىن كەلدى؟ پۈتۈنلەي ساخاۋەتچىلەردىن. بۇ ئۇچۇرنى ھازىر ئاڭلىدۇق. يەنى سىز رەيھان ئاپاينىڭكى ئوقۇغۇچىسى ئىكەنسىز باشلانغۇچتىكى. شۇنداقمۇ؟ توغرا. رەيھان ئاپاي، شۇ تاپتا سىز بەلكىم ھەسەن جىنكامدىن پەخىرلىنىشىڭىز مۇمكىن، ھە؟ بىر ئوقۇتقۇچىنىڭكى تەسىرى، روھى بەلكىم بىر ئادەمگە بىر ئۆمۈر بولۇشى مۇمكىن. يەنى سىز پېنسىيەگە چىققاندىن كېيىن ئۆزىڭىزنىڭ ئوقۇغۇچىڭىزنى يەنە تەسىرلەندۈرگەن، ھە؟ ئەمدى ساخاۋەتچى ئاتىلار ھازىرغىچە قانچىلىك بالىغا، قايسى خىلدا ياردەم قىلدى؟ ھازىر ياردەم قىلغان ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى 150تىن ئاشىدۇ. ياردەم قىلغان نەق پۇلىمىز 3 مىليوندىن ئېشىپتۇ. 3 مىليون. 3 مىليوندىن. بىزنىڭ ساخاۋەتچى ئاتىلار ئەمدى مۇشۇ سىچۈەن يەر تەۋرىگەندىمۇ نەق مەيداندا 500 مىڭ پۇلنى قىلىپ بېرىپ كەلگەنلەر بار. بىز ھەم مۇشۇ تەبىئىي ئاپەتلەردىن، مەسىلەنگە، ئالتاينىڭ قار ئاپىتى بولسۇن، كەلپىندە يەر تەۋرىسۇن، يېقىندا توققۇزتارادا يەر تەۋرىگەن، ھەممىسىگە بىز ئۆزىمىز بېرىپ، ئۆز قولىمىزدا خەلقىمىز ئاپەتكە ئۇچرىغان قېرىنداشلىرىمىزغا بېرىپ كەلدۇق. قانچىلىك ساخاۋەتچى ئاتا بار؟ ساخاۋەتچى ئاتىلار 150كە بارىدۇ. 150. 150كە بارىدۇ. لېكىن ساخاۋەتچى ئاتىلارنى ئەمدى ھەر قايسى كەسىپتىكىلەر ئوخشىمايدۇ. مەسىلەنگە، ئورگان خىزمەتچىلىرى، قانۇن ئورۇنلىرى، ھەتتا ناۋاي، موزدوزلاردىن تارتىپ بار. بالىلار چوڭلار بولۇپ، 200 ئادەمنىڭ ئايىغىنى، قىش-يازلىق ئايىغىنى قولدا تىكىپ تەمىنلەۋاتىمىز. خەير-ساخاۋەتكە بۇنىڭ چوڭ-كىچىكى بولمايدىكەن. مۇشۇ بالىلارمۇ ھازىر مۇشۇ بىزدىن بىر ئازراق ئۆزىگە ئىشىگە ئىش ھەققىدىن پايدا ئايرىپ بەرسەك، شۇ ئىش ھەققىدىن ئايرىپ تۇرۇپمۇ يەنە خەير-ساخاۋەت سېپىگە قاتنىشىمەن دەپ ئىلتىماس قىلىۋاتقان بالىلار بار. مۇشۇ بالىلار ھەقسىز كۈچ چىقىرىۋاتىدۇ. بۇ بەزى كۈچى بارلار كۈچ، پۇلى بارلار پۇل چىقارسا، بۇ نېمە دېگەن ياخشى بولدى. ھەر قانداق بىر ئادەمنىڭكى مۇشۇ خەير-ساخاۋەتكە بىر كىشىلىك ئۆزىنىڭ تۆھپىسىنى قوشسا دەيدىغان ئۈمىدىم بار. تۇرسۇن ئاكا، سىز مۇشۇ ساخاۋەتچى ئاتىلار جەمئىيىتىنىڭكى باش مەسلىھەتچىسى ئىكەنسىز، شۇنداقمۇ؟ دېمەك، ھازىر سىز مۇشۇ ئورگاننىڭكى يېقىنقى مۇشۇ قىلغان ئىشلىرىنى باھالاپ باقامسىز؟ جەمئىيىتىمىزنىڭ قاراڭغۇ بۇلۇڭ-پۇچقاقلىرىدا بىزگە ماددىي جەھەتتىن ئېھتىياجلىق بولۇپ قالماي، مەنىۋى جەھەتتىن ئېھتىياجلىق بولۇۋاتقان نۇرغۇنلىغان سەبىي بالىلار، نۇرغۇنلىغان مېھرىبان ئانىلار، نۇرغۇنلىغان ئائىلىنىڭ تۈۋرۈكىنى، تۈۋرۈكى سۈپىتىدە ئائىلىنىڭكى ئېغىر يۈكىنىڭ ھۆددىسىدىن چىقىمەن دەپ تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان، ئەمما قىيىنچىلىق تۈپەيلىدىن موھتاجلىقتا قېلىپ قېلىۋاتقان جىق ئادەملەرنىڭ بارلىقىنى مەن ھېس قىلىپ قالدىم. ئۆتكەن يىلى شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىدىن بولۇپ 28 بالا بىز بىلەن ئالاقىلەشتى. بۇ بالىلارنىڭ ھەممىسىنىڭ قولىدا ئالىي مەكتەپكە يۇقىرى نومۇر بىلەن ئۆتكەن ئالاقە قەغىزى بار. ئەمما ئانىڭ تۆپىگە يېزىلغان ئىقتىساد بۇ بالىلارنى ئوقۇش ھوقۇقىدىن مەھرۇم قالدۇرۇش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. بۇ بالىلار چوقۇم ئوقۇش كېرەك. ئۇلار جەمئىيەتتە تېگىشلىك ئورنىغا ئېرىشىش كېرەك، ياشاش كېرەك. ھەقىقەتەن بۇ بالىلارغا ياردەم قىلمىساق بولمايدىغانلىقىنى بىز ھېس قىلىپ، 28 بالىنىڭ قولىغا پۇلنى نەقلەشتۈرۈپ، بىز ئالىي مەكتەپكە يولغا سالدۇق. ئەمما بىز ئىككىلەنمەي شۇنداق ۋەدە بەردۇق. كېلەر يىلى سىلەرگە يەنە بىز بار. جەمئىيىتىمىزدە نۇرغۇنلىغان مېھرىبان ئانىلار، ساخاۋەتچى ئاتىلار سىلەرگە مەڭگۈ ياردەم قىلىشنى خالايدۇ. ئۇلار سىلەرگە ئوخشاش ئوقۇش ئارزۇسى بار. چوقۇم مىللەتكە، ۋەتەنگە، دۆلەتكە ياراملىق ئادەم بولۇش ئېتىقادى ۋە ئىقتىدارى بىلەن ياشايمەن دەپ مۇنداق تەلپۈنۈۋاتقان سىلەردەك سەبىي قەلبلەرگە ئۇلار ئۆزىنىڭ قەلبىنى يۈرىكىدىن چىقىرىپ، قانچىلىك پۇل كەتسە مەيلى، سىلەرنى ئوقۇتۇشقا خەلقىمىز رازى. سىلەر چوقۇم ياخشى ئوقۇپ كېتەلەيسىلەر دېگەن ۋەدىلەرنى بەردۇق. سىلەرنىڭكى مۇشۇ ئىلتىماسىمنى قوبۇل قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بىز بەك خوش بولدۇق. بىز قوبۇل قىلىمىز-دە. ماددىي ساخاۋەتكە قارىغان چاغدا مەنىۋى ساخاۋەتنى ئۈستى ئورۇنغا قويىمەن. ياردەم بېرىۋاتقان بارلىق ساخاۋەتچىلەرگە يەنە بىر قېتىم چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتقۇم كېلىۋاتىدۇ. يېقىندا بىز ئېكراندا كۆردۇق، جاڭ چۈنشيەن شۇجى سىز بىلەن كۆرۈشتى، ھە؟ كۆرۈشۈپ، سىلەرگە ناھايىتى يۇقىرى باھا بەردى. مېنىڭچە، بىر ئادەمنىڭكى قىلغان ئەمگىكى، تارتقان جەبىر-جاپالىرى مۇشۇنداق بىر ئېتىراپ قىلىشقا ئېرىشكەن چاغدا، ئادەم ئالاھىدە ھېسسىياتتا بولۇشى مۇمكىن. بەلكىم سىزنىڭ شۇ چاغدىكى ھېسسىياتىڭىز ئىنتايىن ئالاھىدە بولىدۇ دەيمەن. خۇددى ئۆزۈم شۇ 70 نەچچە ياشتا بولغان بىلەن، لېكىن 30 نەچچە ياشتىكى بىر ھالەتكە كەپ قالغاندەك بولۇپ قالدىم. چۈنكى پۈتۈن بەدىنىمدە بىر ھېلىقى خۇشاللىق ھەم بىر يېڭى بىر، قايتىدىن بىر ئادەم، يېڭى بىر ئادەم بولۇپ قالغاندەك بولۇپ قالدىم. جاڭ شۇجى بىزگە شۇنداق دېدى، بىز 10 يىل كېچىكتۇق دەيدۇ. بىز 10 يىل ھازىر قىلىۋاتقان ئىشىمىزنى بۇ مېھرىبان ئانىلار ئۆزىنىڭ ئازراق مائاشى بىلەن 10 يىلنىڭ ئالدىدا قىلدى. دېمەك، بۇلار بىزگە ئۈلگە كۆرسىتىپ بەردى دېدى. ئەمدى بۇ ئادەتتىكى گەپ ئەمەس-دە، بىر ئاپتونوم رايوننىڭ شۇجىسى بولغان ئادەم بىزدىن ئۆگىنىمەن، بۇلاردىن ئۆگىنىڭلار دەۋاتسا، بىز ئۇ يەردە قانداق، نېمە دېيىشىمىز مۇمكىن؟ بىزنىڭ پۈتۈن قىلغان ئىشىمىزنىڭ خۇلاسىسى چىقتى دەپ ئويلىدۇق. شۇنىڭ بىلەن بىرگە، مېنىڭ بىلىشىمچە، شۇ قېتىملىق خەۋەردە جاڭ چۈنشيەن شۇجى ئۆزىنىڭكى ساخاۋەتچى ئاتا بولىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى، ھە؟ مېھرىبان ئاتا بولىمەن دېدى. مېھرىبان ئاتا بولىمەن دېدى. ھە. مېھرىبان ئاتا بولۇش ئۈچۈن ھەسەن جىنكاملارنىڭ قوشۇنىغا قوشۇلۇش كېرەك، شۇنداقمۇ؟ ھە. سىلەر قوبۇل قىلامسىلەر؟ ۋاي، بىز بەك خوش بولدۇق. بىز قوبۇل قىلىمىز-دە. يەنە ئەينى ۋاقىتتا، ئۇ جاڭ شۇجى مېنىڭ بىلىشىمچە ئۆزىمۇ پۇل ئىئانە شۇ كۈنى بىزگە ئوچۇق دېدى. ئەمدى بىز بۇلار كىچىككىنە مائاشى بىلەن مۇشۇنچىلىك قىلىۋاتسا، بىزمۇ مېھرىبان ئاتا، مېھرىبان ئانىلاردىن بولايلى. مەن بۈگۈندىن باشلاپ مېھرىبان ئاتا بولۇپ، ئۆزەمنىڭ مائاشىدىن 6000 كوي، ھۆكۈمەتتىن 100 000 كوي ياردەم قىلدىم. سىلەرگە، مەسىلەن، ساخاۋەتچى ئاتا بولۇش ئۈچۈنمۇ مەلۇم ئىلتىماس يېزىپ، تەستىقلانغاندىن كېيىن كىرىدىغان ئىش باركەن. توغرا. كىرىدىغان ئادەمنىڭ ھەممىسىنى قوبۇل قىلمىدۇق. ھەم نېمە دەپ دېسە، ئەمدى بۇ خەيرىي ساخاۋەت ئىشى ناھايىتى پاكىز، ھالال، لىللاھلىقنى خالايدىغان بىر ئىش. ساخاۋەتچى ئاتىلارنىڭ تېگىنى ئېنىقلايدۇق. سەن ساخاۋەتچى ئاتا بولماي بولساڭ، ئائىلەڭگە ۋاپادار ئەر بول. ئۆزۈڭنىڭ ئايال، بالىلىرىڭغا ياخشى قارا، قېيىنئاتاڭ، قېيىنئاپىلىرىڭغا ياخشى قارا، ئاتا-ئاناڭغا، ئۇرۇق-تۇغقانلىرىڭغا. ئۇنىڭدىن ئېشىنسا، قېشىمغا كەل. بىز ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈنلا ساخاۋەتچى ئاتا بولىدىغانلارنى بىز ئاساسىي جەھەتتىن بىز نېمە قىلمىدۇق. مېنىڭكى بىلىشىمچە، سەنكى ساخاۋەتچى ئاتىلارنىڭكى قاتارىغا كىرىش ئۈچۈن ئالدىن چوقۇم بىر ئىلتىماس يازىدىكەن، شۇنداقمۇ؟ ئىلتىماس يازىدۇ. ئاندىن كېيىن ساخاۋەتچى ئاتىلارنىڭكى مەسئۇلى، يەنى سىلەرنىڭكى كوللېكتىپ تەستىقلايدىكەن. ھەيئەتى بار. ھەيئەت تەستىقلايدىكەن، توغرا، شۇنداقمۇ؟ توغرا، ھەيئەتلەر تەستىقلايدۇ. تەستىقلىغاندىن كېيىن، ساخاۋەتچى ئاتا دېگەن مۇشۇ سىلەرنىڭكى كوللېكتىپ كىرگەندىن كېيىن، مېنىڭ ئاڭلىشىمچە ئايدا 100 كويدىن بەدەل پۇل تاپشۇرىدىكەن. توغرا. بۇ پروگراممىنى ئىشلەشنى ئويلاشقان چاغدا، ئەمدى دېمەك، سىلەرنىڭكى مۇشۇ خىل تەرتىپىڭلارنى ئاڭلىغاندىن كېيىن، مەنمۇ مۇشۇ ساخاۋەتچى ئاتىلار قاتارىغا كىرىشنى ئىلتىماس قىلىشنى ئويلىدىم. مېنىڭكى بۇ ئىلتىماسىم بىلەن بىرگە بىزنىڭكى مۇشۇ پروگراممىمىزنى قوللاۋاتقان يەنە بىرەيلەنمۇ بۇ ئىلتىماسنى قىلدى. مەن ئىككى خىل ئىلتىماسنى ئوقۇپ باقسام. ئاڭلاپ باقىلى. سىلەرنىڭكى ئىسمىم ئۈمىد غەنى، ھە؟ ئەر ئۇيغۇر. شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىدا ئىشلەيمەن. ئىلگىرى ساخاۋەتلىك ئاتىلارنىڭ جەمئىيىتىمىزنىڭ ھەر قايسى ساھەسىدە نۇرغۇن ئوقۇغۇچىلارغا ۋە ئاجىز مېيىپلارغا ئىزچىل ياردەم قىلىپ كېلىۋاتقانلىقىنى ئاڭلاپ، ناھايىتى تەسىرلەندىم ھەم بۇ سەپكە قوشۇلۇش ئارزۇيۇم ناھايىتى كۈچەيدى. لېكىن ئوقۇشقا كېتىپ قېلىپ قوشۇلالمىدىم. ئەمدى مەزكۇر كوللېكتىپقا قوشۇلۇپ، ساخاۋەتچى ئاتىلاردىن بولۇشنى چىن دىلىمدىن ئۈمىد قىلىمەن. قوبۇل قىلىشىڭلارنى سورايمەن. قارشى ئالىمىز. قارشى ئالىمىز. قارشى ئالىمىز. ئايدا 100 كويدىن بەدەل پۇل تاپشۇرىدىكەن، شۇنداقمۇ؟ مەن شۇڭا ما 600 كوينى 6 ئايلىق بەدەل پۇل دەپ تاپشۇرسام. مېنىڭكى بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن سەلتەنەت كىيىملىرىنىڭكى دىرېكتورى ئۇمۇ ساخاۋەتچى ئاتىلار قاتارىغا قوشۇلۇشنى ئارزۇ قىلىپ، ئۇمۇ ئىلتىماسنى يېزىپ بەردى. سىلەرگە ئوقۇپ بەرسەم، ھە؟ مەندىكى مەمتىلى ئابدۇرېھىم، سەلتەنەت كىيىملىرى شىركىتىنىڭ دىرېكتورى. مەن ئۈمىدكامدىن بۇ پروگراممىنىڭكى خەۋىرىنى ئۇقۇپ، ھەم ساخاۋەتچى ئاتىلارنىڭ نەچچە يىللاردىن قىلىپ كېلىۋاتقان ئىش پائالىيەتلىرىنى ئاڭلاپ ناھايىتى تەسىرلەندىم. ھەم ئۆزەمنىڭمۇ شۇ ساخاۋەتچى ئاتىلار قاتارىدىن ئورۇن ئېلىپ، جەمئىيەت ئۈچۈن ئازراق بولسىمۇ ياخشى ئىش قىلىشنى ئارزۇيۇم تۇغۇلدى. سىلەرنىڭ قوبۇل قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئاز بولسىمۇ 2000 يۈەن كۆڭلۈم. ساخاۋەت ئاتىلارغا قوبۇل قىلىشنى ئۈمىد قىلىمەن. ماۋۇ 2000 يۈەن. مېنىڭ ئىلتىماسىم بىلەن مەمتىلى ئابدۇرېھىمنىڭ ئىلتىماسىنى تەستىقلامسىلەر؟ تەستىقلاپ، تەستىقلاپ بولدۇق. تەستىقلىغان بولساڭلار. مۇبارەك بولسۇن. قولنى قويۇپ. قولنى قولغا تۇتۇشۇپ، مۇشۇ قىلامىز. سەپتە بىر كىشى تۇتۇشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ئاخىرغىچە تىرىشاي. ھازىر بىزگە كۆپرەك كېلىۋاتقىنى مۇشۇ توي تۆكۈنلەردىكى ھۆرۈمى دېگەنلەرنى يوقاتتۇق. ئۇنىڭ پۇلىنى ئەكېلىۋاتىدۇ. ئاندىن كېيىن ئۆلۈم يېتىملەردە ئۈچىنى قىلىپ، يەتتىسىنى، قىرىقىنى، يىلىنى بىزگە ئەكەپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇرۇن مۇشۇ ئۆلۈملەردە ئاقلارنى شۇنداق جىق سالاتتۇق، نەچچە يۈز ئادەمگە. ھازىر پەقەت ئۆي ئىگىسىدىن باشقىلارغا سالماي، شۇنىڭ ئاقنىڭ پۇلىنى بىزگە ئەكەپ بېرىۋاتىدۇ. ئەمما مۇشۇنداق بولغاندىن كېيىن ئەمدى ئاخىر بارىپ نېمە بولدى دېسىڭىز، مۇ ھاراق قۇيماي توي قىلىش بىر يېڭى كەيپىيات پەيدا بولدى. ئەمدى بىز ھېلىقى ئۆزىمىز تۇتماي، ئاشۇ ساخاۋەت جەمئىيىتىدىكى نېمىگە قويىمىز، بانكىغا قويىمىز. قاچان قەيەردە بىر ئىش بولۇپ قالسا، شۇ يەردىن ئېلىپ، ئاندىن كېيىن ئىشلىتىمىز. بىزنىڭكى قىلالايدىغان ئىشىمىز ناھايىتى ئاددىي، ھە؟ ئۇ بولسىمۇ بايا ئېيتقاندەك ناھايىتى ئاددىي ھەم ناھايىتى كىچىك ئىشلار. لېكىن مېنىڭچە، بىز بىر نەرسىنى چوقۇم پۈتكۈل جەمئىيەت ئويلىشى كېرەك دەپ ئويلايمەن. ئۇ بولسىمۇ مېنىڭچە ساخاۋەت مەۋجۇت ئەمەس ئورۇن يوق. ساخاۋەتنىڭ چوڭ كىچىكى يوق. توغرا. مېنىڭچە جەمئىيەتنىڭ ھەر قانداق بۇلۇڭ پۇچقاقلىرىدا باشقىلارغا بولغان مېھرىبانلىق، كۆيۈمچانلىق، ساخاۋەت ئىشلىرى ھەر ۋاقىت مەۋجۇت دەپ قارايمەن. بۇ ھەر بىر ئادەمنىڭكى قەلبى بىلەن مۇناسىۋەتلىك ئىش دەپ قارايمەن. بەلكىم سىلەر بۇ خىزمەتنى قىلىش جەريانىدا بۇ مەسىلىنى تېخىمۇ ئىزچىل ھېس قىلىۋاتقان بولۇشۇڭلار مۇمكىن. مەن ماددىي ساخاۋەتكە قارىغان چاغدا مەنىۋى ساخاۋەتنى ئۈستۈن ئورۇنغا قويىمەن. چۈنكى مەنىۋى ساخاۋەتنىڭ قۇدرىتى ناھايىتى ئۇلۇغ. ئۇنىڭ ئىنساننىڭ قەلب دۇنياسىغا سىڭىپ كىرىپ، ئىنساننى ئويغىتىپ، يوشۇرۇن ئىقتىدارىنى قېزىپ، ئۆزىنىڭ ئادىمىيلىكىنى تېپىۋېلىشىغا، ئادىمىيلىكىنى ھېس قىلىۋېلىشىغا كۆرسىتىدىغان تەسىرى ناھايىتى زور دەپ قارايمەن. بۇ پۇل بىلەن، ئاددىي ئازغىنە پۇل بىلەن، ئازغىنە ماددىي جەھەتتىكى ياردەم بىلەن موھتاجلىقتا قالغان ئادەمنىڭ قىيىنچىلىقىنى ئۈزۈل-كېسىل نېگىزدىن ھەل قىلىپ كەتكىلى بولمايدۇ، ئۈمىد. ئۈزۈل-كېسىل نېگىزدىن ھەل قىلىدىغان ئادەم يەنە شۇ ئادەمنىڭ ئۆزى. ئۆزى. بىز پەقەت ئۇسساپ قالغان ئادەمگە بىر تامچە سۇلا بېرەلەيمىز، خالاس. ئاخىرغىچە ئۇسسۇزلۇق بېرىپ كېتەلىشىمىز ناتايىن. ئۇ ئاخىرغىچە ئۇسسۇزلۇقنى يەنىلا ئۆزىگە تايىنىپ تېپىش كېرەك. بىزنىڭ نىشانىمىز ماددىي ھالدىلا ئۇنىڭ ماددىي، ئىقتىسادىي جەھەتتىكى قىيىنچىلىقنى ھەل قىلىپ بېرىپلا قالماي، ئۇنىڭ قەلبىنى يورۇتۇپ، ئۇنىڭغا ھاياتلىق يولىنى كۆرسىتىپ بېرىش. ئادەم تەربىيەلەش بىزنىڭ مەقسىتىمىز. دېمەك، بۇ يەردە مېنىڭچە ئالدى بىلەن مۇشۇ باشقىلارغا ياردەم قىلىشنى ئويلىغان ئادەمنىڭكى ئۆزى ئالدى بىلەن ئۇ باشقىلارنىڭ قەلبىنى چۈشىنىدىغان ئادەم، ھە؟ باشقىلارنىڭكى ئاجىزلىقىنى، باشقىلارنىڭكى موھتاجلىقىنى چۈشىنىدىغان ئادەم. توغرا. نېمە ئۈچۈن بىر ئادەم باشقىلارغا ياردەم قىلىدۇ؟ بۇ يەردە بىر سېلىشتۇرمىنى ئېيتىپ باقساق، بايا ھەسەن ئاكام ئېيتتى، ئۆزىنىڭكى ماشىنا ئالىدىغان پۇلنى كىشىلەرگە ساخاۋەت قىلىپ بېرىۋەتتى، ھە؟ 150 مىڭ يۈەن پۇلنى. دېمەك، بۇ يەردە ھەسەن ئاكام مۇشۇ پۇلنى خەقلەرگە بېرىۋېتىشتىن، بەلكىم ماشىنا ئالغاندىنمۇ چوڭراق خۇشاللىققا ئېرىشىشى مۇمكىن. توغرا، توغرا دېدىڭىز. سالامەتلىكىم ياخشى بولۇپ كېتىدۇ. مۇشۇ نۇقتىغا قارىغان چاغدا، رەيھان ئاپاي، سىزنىڭكى بۇ خىل روھىڭىز تېخىمۇ، بۇ خىل تەجرىبىڭىز تېخىمۇ كۆپ بولۇشى مۇمكىن. سىزنىڭ مۇشۇنداق ھازىر 73 ياشقا كىرىپ، مۇشۇنداق ياش، ساغلام، جۇشقۇن تۇرۇشىڭىز، بەلكىم سىزنىڭكى جەمئىيەتتىكى مۇشۇ خىل مېھىر-مۇھەببەتتىن، مېھىر-مۇھەببەتنىڭ ئىچىدە يۈرگەنلىكىڭىز بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا مەن ئەمدى مانا بايا سىز دېگەندەك مۇشۇمۇ مېنىڭ ئوقۇغۇچىم. مۇشۇنىڭ مۇشۇنچىلىك مېنىڭ ئىشىمدىن تەسىرلىنىپ، مۇشۇ ئاتىلارنى باشلاپ مۇشۇنچىلىك يولغا كىرگىنى مەن ئۈچۈن خۇشاللىق ئەمەسمۇ؟ ئەلۋەتتە مەن ئۈچۈن خۇشاللىق. شۇڭلاشقا مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ ئاتىلارغا قاتنىشىۋاتقان تۇرسۇن مۇئەللىمدەك باشقا ئاتىلارغا، شۇنداقلا جەمئىيەتتىكى مۇشۇ ئىشلارغا بىزگە ھەممە تەرەپتىن ياردەم بېرىۋاتقان بارلىق ساخاۋەتچىلەرگە يەنە بىر قېتىم چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتقۇم كېلىۋاتىدۇ. باشقىلارنىڭ ئىززەت ھۆرمىتىگە ھۆرمەت قىلغان ئاساستا ئاندىن ياردەم قىلىش. بىزنى دىۋانە، يېتىم ئوغلاق، مۇشۇنداق دەپ. ھەممە ئادەمنىڭ ئۆزىگە چۈشلۈك ئىززەت، ئابرۇيى بار. رەھمەت. ئىزچىل تۈردە مېنىڭكى ئويلاپ كېلىۋاتقان بىر مەسىلەم بار. ئۇ بولسىمۇ، بىز ساخاۋەت ئوبيېكتلىرىنى چوقۇم ياخشى تاللىشىمىز ھەم ئۇلارغا چوڭقۇر ھۆرمەت قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. توغرا. توغرا. مېنىڭكى بىلىشىمچە، بىر مەزگىل جەمئىيىتىمىزنىڭ تەرەققىياتى شىددەت بىلەن تەرەققىي قىلىۋاتقان بىر شارائىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى جەمئىيىتىمىزدە بىر قىسىم مۇشۇ ساخاۋەتكە، ياردەمگە ئېرىشكەن بالىلىرىمىزنى ياكى مۇشۇ خىل كىشىلەرنى كۈچەپ تەشۋىق قىلىدىغان ھالەتلەرمۇ مەۋجۇت بولدى. مېنىڭچە، بىز ياردەمگە ئېرىشكۈچىلەرنى ئەمەس، بەلكى ياردەم قىلغۇچىلارنى تەشۋىق قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. بۇ يەردە دېمەكچى بولغىنىم، بىز چوقۇم باشقىلارنىڭ ئىززەت ھۆرمىتىگە ھۆرمەت قىلغان ئاساستا ئاندىن ياردەم قىلىشىمىز كېرەك. توغرا. ھە، توغرا دېدىڭىز. ھە، مەن 1-2 يىلنىڭ ئالدىدا باشلانغۇچ مەكتەپتىكى بىر بەش بالىنى بىر زىيارەت قىلغانتىم. ئائىلىسى قىيىنچىلىقى بار بالىلارنىڭكى. بىز شۇ ياردەم قىلىۋېرىپ، بالىلارنى زىيارەت قىلىپ، ساڭا بۈگۈن بالام ياردەم قىلىمىز. سېنى مانا گېزىتكە، تېلېۋىزورلاردا بىر بېرىپ ياردەم قىلىپ كۆرسەتسەك قالامسە دېسەم، تىرىمىغان تاتلا بولۇپ تۇرىدۇ. راست گەپ قىل، سەمىمىيلىك بىلەن راست گەپ قىل دېسەم، خالىمايمەن. پۇلنى بەرمىسەڭلار مەيلى، ياردەم قىلمىساڭلار مەيلى. مېنى تېلېۋىزورلارغا چىقارماڭلار دەپ. نېمىدەپ بۇنداق دەيسەن دەپ چاقچاق قىلىپ باقتىم. دېسەم، سىلەر كېتىسىلەر دەيدۇ، ياردەم قىلىپ كېتىسىلەر. بىز بالىلار ئۇرۇشۇپ قالساق، بىزنى دىۋانە، يېتىم ئوغلاق، مۇشۇنداق دەپ قىلدى دەپ. ناھايىتى سەمىمىيلىك دېدى. بىز بالىلارنىڭ ھەتتا ئىسمىنىمۇ بەرمەيمىز. مەلۇم ئوقۇغۇچى. مېنىڭچە بۇ ئىنتايىن ياخشى بىر تاللاش. ئىلگىرى بىزنىڭكى نۇرغۇنلىغان مۇشۇ ئىچكىرىدىكى نۇرغۇنلىغان تېلېۋىزىيە ئىستانسىلىرىمىزدىمۇ مۇشۇ خىل شەكىلدە بالىلارنىڭكى ئەھۋالىنى كۆرسىتىپ تۇرۇپ ياردەم قىلىدىغان ئەھۋاللار بولغان. ئەلۋەتتە، ھەر قانداق مەسىلىنى بىز دەسلەپتە ئۇنىڭكى يەنە بىر تەرىپىنى بايقىيالماي قالىمىز، ھە. ھازىرقى مۇشۇ شارائىت نۇقتىسىدىن ئويلىغان چاغدا بىز مۇشۇ جەمئىيەتنىڭكى موھتاجلىقىدا تۇرۇۋاتقان، بولۇپمۇ پەرزەنتلەرنىڭكى، چۈنكى ئۇلارنىڭكى نۇرغۇن پەرزەنتلەرنىڭكى ئەمگەك ئىقتىدارى يوق. مۇشۇنداق شارائىتتا بىز ئۇلارنىڭكى ئىززەت-ھۆرمىتىنى قوغدىغان ئاساستا ياردەم قىلىشنى بىز، مېنىڭچە، بۇنىڭدىن كېيىن جەمئىيەتتە ئومۇملاشتۇرۇشىمىز كېرەك دەپ قارايمەن. ئىلگىرى مەن بىر ئىچكىرى خەلقئارالىق بىر شىركەتنىڭكى بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنىغا قاتنىشىپ قالدىم، ھە. بۇ يەردە نەق مەيداندا بۇلار بىزنىڭكى مۇشۇ رايونىمىزدىن ئۈچ بالىغا ياردەم قىلىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ ئۈچ بالىنى نەق مەيدانغا ئەكەلدى. بۇ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا بۇ ئۈچ بالىنى ناھايىتى زور دەرىجىدە تەشۋىق قىلدى. مەن شۇ يەردە شۇ خەلقئارالىق شىركەتنىڭكى باش ۋەكىلىدىن شۇ يەردە بىر سوئال سورىدىم. سىزلەرنىڭكى مۇشۇ ئۈچ بالىغا قىلىدىغان، ئۆمۈرلۈك ياردەم قىلىدىغان پۇلۇڭلار قانچىلىك دەپ سورىدىم. ئۇنىڭغا تەخمىنەن 150 مىڭغا كېتىدىكەن. لېكىن بۈگۈنكى سورۇنغا خەجلىگەن پۇلۇڭلار نەچچىلىك دەپ سورىدىم. ئۇنىڭغىمۇ 100 مىڭ كويدەك پۇل كېتىپتۇ. دېمەك، تەخمىنەن بىر ئىشنى قىلغان ئىشى بىلەن ئۇنىڭ كۈچەپ قىلىۋاتقان تەشۋىقاتنىڭكى نىسبىتى ئوخشاش بولۇپ قالسا، بەلكىم بۇ يەردە مېنىڭچە بىر مۇكەممەل، ساغلام بولغان، ھەقىقىي چىن كۆڭۈلدىن ياردەم بولماسلىقى مۇمكىن بۇ. توغرا. شۇڭلاشقا ئەينى چاغدا مەن مۇشۇنداق بىر سوئالنى سوراپ، مۇشۇ مەزكۇر شىركەتنىڭكى بەك قارشى ئېلىشىغا ئېرىشىپ كەتمىدىم، ھە. لېكىن ئۇلار مېنى ئۇنتۇماسلىقى مۇمكىن. دېمەكچى بولغىنىم نېمە دېسە، بىز ياردەمگە ئېرىشكۈچىلەرگە، موھتاج كىشىلەرگە ئۇلارنىڭ ئىززەت-ھۆرمىتىنى قوغدىغان ئاساستا، خالىس يوسۇندا ياردەم قىلىش روھىنى كۈچەپ تەشۋىق قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. توغرا. ھەممە ئادەمنىڭ ئۆزىگە چۈشلۈك ئىززەت، ئابرۇيى، غۇرۇرى بار. بىر ئادەمنىڭ بىر ئادەمنىڭ ئالدىغا موھتاج بولۇپ بارمىقى ئاسانغا چۈشمەيدۇ. ئۇلار نۇرغۇن ئويلىنىپ، مەن مۇشۇلارغا مۇشۇنى دېسەم، مۇشۇ قىيىنچىلىقىم ھەل بولىدىغۇ دېگەن ئۈمىد بىلەن، ئىشەنچ بىلەن كەلدى. ھەم شۇ قىيىنچىلىقنى ھەل قىلىۋېلىش بىزنىڭ ئالدىمىزغا كېلىپ، يەنە بىرسىگە بىزدىن ئازراق بولسىمۇ روھىي ئوزۇققا ئېرىشىش ئۈچۈن كەلگەن. ئەمدى بىز ئۇلارغا ئازغىنە ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىش بەدىلىگە ئۇنى تەشۋىقات ۋاسىتىلىرى ئارقىلىق سىز دېگەندەك، ئۇلارنى كەڭ كۆلەم تەشۋىق قىلساق، ئۇلارنىڭ جەمئىيەتتىكى ئىززەت ئابرۇيى، ئىجتىمائىي ئورنى، جانىجان مەنپەئەتىگە بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. ئاشۇ بىزگە ياردەم قىلغان قىزلار كەلگۈسىدە داشۆلەردە ئوقۇپ، جەمئىيەتكە چىقىپ ئانا بولۇشى مۇمكىن. ئاشۇ بىزگە ياردەم قىلغان بالىلار كەلگۈسىدە جەمئىيەتكە چىقىپ دادا بولۇشى مۇمكىن. ئۇلارنىڭ جەمئىيەتتە ئۆزى چىقىپ ئىجتىمائىي ئورنى، ساۋاقداشلىرى، كىشىلىك مۇناسىۋەت چەمبىرىكى بولىدۇ. بىز ئۇلارغا ئازغىنە ياردەم قىلىپ، تەشۋىقات ئارقىلىق ئۇلارنىڭ يۈرىكىگە بىر قارا قۇلۇپنى سېلىپ قويساق، بىز بۇ ياردەمنى ھەسەنجان دېگەندەك، ئاپاي دېگەندەك، بۇ ياردەمنى قىلغاندىن كۆرە قىلمىغىنىمىز ياخشى بولۇپ قالىدۇ. بىز ئەمدى بۈگۈن تېلېۋىزور ئېكرانىدا مېھرىبان ئانىلار بىلەن ساخاۋەتچى ئاتىلار كوللېكتىپىنىڭ ئىش پائالىيەتلىرىنى تەشۋىق قىلغىلى بۇ يەرگە سەھنىگە چىقىپ قالمىدۇق. بىزنىڭ مەقسىتىمىز نۇرغۇن ئادەملەرنىڭ، تېخىمۇ كۆپ ئادەملەرنىڭ، تالاي-تالاي پۇلى بار مەبلىغىنى بېسىپ يېتىۋاتقان ئىنسانلارنىڭ مەبلەغنى توغرا يولغا ئىشلىتىلىشىگە، ساخاۋەتچى ئاتىلار جەمئىيىتىگە، مېھرىبان ئانىلار جەمئىيىتىگە ئەزا بولۇپ كىرىپ، ئۆزىنىڭ ساپ قەلبىنى جەمئىيەت تەرەققىياتىدا مەلۇم ئىشلارغا سەرپ قىلىشقا تۈرتكە بولارمىكىن دېگەن مەقسەت بىلەن چىقتۇق. دادام ماڭا شۇنداق بىر تەربىيە قىلىدىغان. بالام، بىر ئىنسان ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا، ئەقلىي ئىدرىكى جايىدا بىر ئىنسان ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا، پۇل تېپىشقا 50% ئەقىل كېتىدۇ. پۇلنى خەجلەشكە، ئورۇنلۇق ئىشقا ئىشلىتىشكە، جايىدا ئىشلىتىشكە 100% ئەقىل بىلەن 50% جۈرئەت كېتىدۇ، دېگەن. راست ئېيتتى. نېمىشقا بۇنداق دەيسەن، دادا؟ دەپ مەن دادامدىن سورىسام، شۇ پۇل سېنىڭ. ئەمما سەن بىلەن قانداشلىق مۇناسىۋىتى يوق، ھېچقانداق بىر ئالاقىسى يوق ئادەم ھاجەتمەن بولۇپ ئالدىڭغا كەلگەن چاغدا، قىلچە ئىككىلەنمەي، ئىككى يېنىڭغا قاراپ قالماي، تەمتىرمەي تۇرۇپ، قولۇڭنى يانچۇقۇڭغا تىقىپ، يانچۇقۇڭنىڭ ئىچىدىن 1000 سوم پۇلنى چىقىرىپ، موھتاجلىقتا قالغان ئادەمنىڭ قولىغا بېرىش ئۈچۈن سەندە جۈرئەت كېرەك. بۇ پۇلى ئاز ياكى پۇلى كۆپ بىلەن ئۆلچەنمەيدۇ. پۇلى ناھايىتى ئاز، ئەمما يېنىدا پۇلى بولمىسىمۇ، ھەي، مۇشۇ قىيىنچىلىقتا مۇشۇنىڭغا پۇل بەرسەم بولىتى دېگەن نىيەت بىلەن ئىچى-ئىچىدىن ئوگرىلىپ كېتىدىغان ئادەم بىلەن نەچچە مىليون پۇلنى بېسىپ قويۇپ، موچەن بەرگۈسى كەلمەيدىغان ئادەم ئوتتۇرىسىدىكى پەرق بالام بۇ. ئۇ ئادەمنىڭ قەلبى بىلەن، روھىي دۇنياسى بىلەن، شۇ ئادەمنىڭ ئەخلاقىي پەزىلىتى بىلەن، مەدەنىيلىك دەرىجىسى بىلەن، ئۆزىگە ھەم جەمئىيەتكە ھەم ئائىلىسىگە مەسئۇل بولۇش ئېتىقادى بىلەن ئۆلچىنىدۇ. ئېسىڭدە چىڭ تۇت، دېگەن. شۇڭا مەن مۇشۇ بىزنىڭ ساخاۋەت ئىشلىرى بىلەن شۇغۇللىنىۋاتقان ئاشۇ سانى گەرچە ئاز بولسىمۇ، 150 ئاتا، سانى ئاز بولسىمۇ، 3000 مېھرىبان ئانا. بۇلار ئەڭ ئالىيجاناب ئانىلار، ئەڭ ئالىيجاناب ئاتىلار بولغاچقا، بۇلار مېنىڭ دادام ماڭا تەربىيە بەرگەن ئاشۇ ئۇلۇغ روھ شۇلارنىڭ قەلبىدە بولغاچقا، ئۇلاردا جۈرئەت بىلەن ئەقىل بولغاچقا، ئۇلار ئۆزىنىڭ ئازغىنە مەبلىغىنى ئۆزى بىلەن قانداشلىق مۇناسىۋىتى بولمىغان، موھتاجلىقتا قالغان كىشىلەرگە ئىشلىتەلىدى. ئۇلار ئەڭ ئالىيجاناب ئىنسانلار. دېمەك، شەخسىيەتسىز يوسۇندا تەقدىم قىلىشنىڭكى قىممىتىنى تەھلىل قىلدۇق. ئەلۋەتتە، ھەر قانداق بىر ئىشنىڭ باشلامچىسى بولىدۇ. رەيھان ئاپاي، دېمەك، مۇشۇنداق ساخاۋەت ئىشلىرىنىڭكى بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى باشلامچىسى. توغرا. يەنى 3000 ئانىنىڭ بايراقدارى دېيىشكە بولىدۇ. توغرا. شۇنىڭ ئۈچۈن بىزدە چوقۇم مۇشۇنداق بىر بايراقدار بولۇشى كېرەك. توغرا. ئەلۋەتتە، بىزمۇ بۇنداق بايراقدارلىرىمىزنى قوللىشىمىز، ئۇلارنى كۈچەپ تەشۋىق قىلىشىمىز كېرەك. شۇنداق بولغان چاغدا، مەسىلەن، بىزنىڭ جەمئىيىتىمىزدە بىز ھازىرغىچە، مەسىلەن، غۇلجىدا مەكتەپ قۇرغان ئايخان ئانىنى تىلغا ئالىمىز دائىم، ھە؟ ئەلۋەتتە، شۇنىڭدىن كېيىن يەنە ئىككىنچى ئايخان ئانا، ئۈچىنچى ئايخان ئانا چىقىشى كېرەك. توغرا. بىز ئۇنى چوقۇم تەشۋىق قىلىشىمىز كېرەك. شۇڭلاشقا، بىز رەيھان ئاپىمىزنى، بىز ئىككىنچى ئايخان ئانىمىز دېسەك بولىدۇ. توغرا. تامام بولدى. رەھمەت. شۇڭلاشقا، دېمەك، بىزنىڭ تەشۋىقاتىمىزنىڭكى ئىككى تەرەپلىمىلىكى بار. ئۇ بولسىمۇ خالىس ياردەم بېرىش. يەنى ياخشى مەقسەت ئۈچۈن يەنە تەشۋىقات ئېلىپ بېرىش. توغرا. تېخىمۇ بۇ ئىشنى زورايتىش ئۈچۈن. توغرا. رىقابەت بولىدىكەن ئاجىزلار، موھتاج كىشىلەر مەڭگۈ. تۈزۈلمە مېخانىزمىنى مۇكەممەللەشتۈرۈشكە توغرا كېلىدۇ. ساخاۋەتچى ئاتىلار، مېھرىبان ئانىلار فوندى جەمئىيەت قۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىمىز. مېنىڭچە بولغاندا قىيىنچىلىقى بار ئادەملەر بولماسمىكىن دېگەن مۇشۇنداق بىر كۆز قاراشتا. مېنىڭچە بۇ ساخاۋەت ئىشلىرىمىزدا يەنە بىر ئىنتايىن مۇھىم قىزىق نۇقتا بار. ياكى بىزنىڭ ساخاۋەت ئىشلىرىمىزنىڭ تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ بىز تېخىمۇ چوڭقۇر ئويلىشىدىغان بىر نۇقتا بار. ئۇ بولسىمۇ زادى قانداق كىشىلەرگە ياردەم بېرىش. مېنىڭچە، جەمئىيىتىمىزدە ياردەمگە موھتاج كىشىلەر ئىنتايىن كۆپ. دېمەك، بۇنىڭ ئىچىدىكى ئەڭ ھەقىقىي موھتاج كىشىلەرنى تېپىپ، نەق ۋاقىتنىڭ ئۆزىدە ياردەم قىلىش. مېنىڭچە، بۇ تېخىمۇ ئەھمىيەتلىك بىر ئىزدىنىش بولۇشى مۇمكىن. توغرا. بىزنىڭ جەمئىيىتىمىزدە، بىز مۇشۇ ئۈرۈمچى شەھىرىدە ياكى باشقا شەھەرلەردىمۇ نۇرغۇنلىغان ئوقۇش يېشىدىكى بالىلارنىڭكى كوچىلاردا گېزىت سېتىپ ياكى مايلامچىلىق قىلىپ يۈرگەنلىكىنى كۆرىمىز. مېنىڭ ئىدىيەمدە، مېنىڭ كۆز قارىشىمچە، ئۇلار بىرىنچى قەدەمدە ياردەمگە موھتاج كىشىلەر دەپ ئويلايمەن. چۈنكى ئۇلارنىڭكى قۇرامىغا يەتمىگەن، ئەمگەك ئىقتىدارى يوق. توغرا، توغرا. ئۇلاردا ھېچقانداق 100% سەۋەنلىك يوق دەپ قاراشقا بولىدۇ. ھەر قانداق سەۋەنلىكنى ئۇلارنىڭ ئۈستىگە ئارتىشقا بولمايدۇ. ئۇلارغا 100% جەمئىيەت، ئاتىلار، ئانىلار مەسئۇل بولۇشى كېرەك. مۇشۇ نۇقتىدىن ئېيتقان چاغدا بىزنىڭ جەمئىيىتىمىزدە بىز مۇشۇ ساخاۋەتكە ئوبيېكتلىرىنى تەھلىل قىلغان چاغدا، مېنىڭ كۆز قارىشىمدا چوقۇم بىز مۇشۇ سەبىي بالىلارغا، قۇرامىغا يەتمىگەن بالىلارغا بىز بىرىنچى قەدەمدە ياردەم بېرىش ئوبيېكت قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. توغرا. توغرا. ئاشۇ مايلامچىلىق قىلىۋاتقان، گېزىت سېتىۋاتقان بالىلار بىلەن مەن جىق سۆھبەتلىشىمەن. شۇلار بىلەن سۆھبەت قىلىش، سۆھبەتلىشىش جەريانىدا ئاشۇ بالىلارنىڭ ھەممىسىنىڭ ئوقۇغۇسى باركەن. ئائىلىمىزدە قىيىنچىلىق، ئۆي ئىجارىسىنى تۆلىمىسەك بولمايدۇ. ئاپام كېسەلجان، دادام ئۇ يەردە، بۇ يەردە قۇرۇلۇش ئىشلەيدۇ. شۇڭا مۇشۇ يەردە مايلامچىلىققا پۇل تېپىپ، ئائىلىنىڭ ئىقتىسادىي يۈكىنى يەڭگىللىتىۋاتىمەن دەپ. قۇرامىغا يەتمىگەن ئاشۇ بالىنىڭ نۇرغۇنلىغان ئارزۇ ئارمانلىرى، تاتلىق كۈلكىلىرى، بەختلىك ئۆتكەن مىنۇتلىرى، كەلگۈسىدىكى غايىلىرى بولىدۇ. ئەمما كىچىك تۇرۇپ ئائىلىنىڭ يۈكىنى زىممىسىگە يۈكلەپ قالدى. كىچىك تۇرۇپ ئېغىر مەسئۇلىيەت شۇ بالىنىڭ زىممىسىگە چۈشتى. قىيىنچىلىق تۈپەيلىدىن. سىز دېگەندەك، بۇ بالىلارنىڭ ئۇ خىل قىيىنچىلىقتا قېلىشى، ئۇ بالىنىڭ گۇناھى ئەمەس. ئۇ بالىلار چوقۇم ئوقۇشى كېرەك. ئوقۇشى كېرەك. ئۇ بالىلارنى قۇتقۇزمىساق، شۇ بالىلارغا ياردەم قىلمىساق بولمايدۇ. شۇڭا سىز بۈگۈن كۆز قاراش جەھەتتىن بىز نەچچە يىلدىن ياقى مېھرىبان ئانىلار، ساخاۋەتچى ئاتىلار قىلىپ كېلىۋاتقان نىشانىمىزنىڭ يادرولۇق قىسمىنى يەنە بىر قېتىم يورۇتۇپ بەردىڭىز. 2004-يىلى مۇشۇ باگاڭدا نىجات دېگەن بالا مېنى ئىزدەپ كېلىپ، مۇشۇ سايماچاڭدىكى ھېلىقى بىر كوي، بىر كوي دېگەن نېمە قىلىپ يۈرگەن بالىلارنى، ئۇنىڭدىكى مايلامچىلىق قىلىپ يۈرگەن بالىلارنىڭ ھەممىسىنى تىزىملىسە، 360 بالا چىقتى، قاراڭ. شۇنىڭ بىلەن مېنىڭ يېنىمغا كېلىپ، رەيھان ئاپاي، مۇشۇنى بىر ئوقۇساق، مۇشۇ بالىلارنى دېگەن، ۋاي بولىدۇ دەپ مانىڭغا كىرىپ، ئاشۇ 10 كۈن ئاشۇ بالا بىلەن بىرگە ئاشۇ بالىلارنى بىز تىزىملاپ چىقىپ، ھازىرقى ما بەختىيار ئالتۇن زەرگەر نېمىسى بارغۇ، شۇنىڭدىكى ئوسمان ھاجىمنىڭ بەش ئېغىز ئۆيىنى ئالدۇق بىز. بەش ئېغىز ئۆينى بەش سىنىپ قىلدۇق. ئەنكى ئىككى ئۆينى ئىشخانا قىلدۇق. شۇنىڭ بىلەن مۇشۇ ئۇ ياقتىن بۇ ياقتىن ئالاپ، دائىم تاۋا ھەيران قالىمەن. مۇشۇ خىزمەت تاپالماي يۈرگەن داشۆسىڭ بالىلاردىن 10 نەچچىسى كېلىپ ئەشەدە ئاشۇ بالىلارغا دەرس ئۆتتى. شۇنىڭ بىلەن بۇ بالىلارنى بىز 3 يىل ئوقۇتتۇق، قاراڭ، ئەشەدە. 3 يىل ئوقۇتۇپ، ئەشەگە رەسمىي بايراققا دەپ مەكتەپ قىلىپ، سۈزۈك سۇ باشلانغۇچ مەكتەپ دەپ ئىسىم قويدۇق. شۇنىڭ بىلەن بۇنى بىز مائارىپقا بېرىپ سۆزلىشىپ، مەن شەھەرلىكتىن، ئاپتونوم رايوندىن كۆرۈپ، بۇلارنى تەكشۈرۈپ، 360 بالىنىڭ ئىسمىنى ئاپ قويغاندىن كېيىن، بۇلار ناھايىتى ياخشى بىزدىن خوش بولۇپ، 360 بالىنى 74-باشلانغۇچ مەكتەپكە قوشۇۋەتتى. شۇنىڭ بىلەن 74-باشلانغۇچ مەكتەپكە كىرىپ، ھېلىقى بالىلار ئوقۇيالمىغان، ھېلىقى بىر كوي، بىر كوي دەپ يۈرگەن بالىلار، مۇشۇنىڭ بىلەن 360 بالا ئوقۇش پۇرسىتىگە ئېرىشتى. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىز ھەرىكەت قىلسا، بىزدە مۇشۇنداق بىر روھ بولسا، مۇشۇ بالىلاردا ھېچقانداق گۇناھ يوق. ھەممىمىز مۇشۇ بالىلارنى بىر مائارىپقا كىرگۈزەلسەك، مۇشۇلارنى ئوقۇتالساق دېگەن مۇشۇنداق بىر نىيەت بولسا، بىزنىڭ مۇشۇ مەملىكىتىمىزنىڭ، شۇنداق ئاپتونوم رايونىمىزنىڭ مۇشۇ مائارىپ ئىشلىرىغا قوشقان بىر ھەسسىمىز بولىدۇ دەپ چۈشىنىمەن مەن. توغرا. بۇ جەمئىيىتىمىزنىڭكى ئومۇمىي ساغلام تەرەققىياتىدىكى ھەل قىلغۇچ نۇقتا دەپ قارايمەن. چۈنكى بىز بىر ئادەمگە ياكى بىر بالىغا، بىر بالىمىزغا چوقۇم تەلەپ قويىمىز. قانداق تەلەپ قويىمىز؟ ئۇنىڭغا سەن چوقۇم تىرىشىپ، جەمئىيەتنىڭ رىقابىتىگە قاتناشقىن دېگەن تەلەپنى قويىمىز. ئالدى بىلەن جەمئىيەتنىڭ رىقابىتىگە قاتناشقىن دېگەن بۇ تەلەپنى قويۇشتىن ئاۋۋال بىز ئۇنىڭغا باشقىلار بىلەن باراۋەر تەربىيە قوبۇل قىلىدىغان شەرت-شارائىتنى ئالدى بىلەن ئۆزىمىز ھازىرلاپ بېرىشىمىز كېرەك. ئەگەر بۇ شەرت-شارائىتنى ھازىرلىيالمىغان شارائىتتا بىز ئۇنىڭغا ھېچقانداق تەلەپ قويۇش ھوقۇقىمىز يوق دەپ قارايمەن. مېنىڭ مۇشۇ يەردە شۇنداق گەپنى دېگۈم كېلىۋاتىدۇ. نۇرغۇن بالىلارنىڭ ئوقۇغۇسى بار. ئەمما مەكتەپكە ئالغۇزۇش تەس بولۇپ كەتتى. ئاشۇنداق ئوقۇيدىغان، ئوقۇش ئارزۇسى بار، ئوقۇش ئىستىكىدە بار بالىلار بىزنى ئىزدەيدۇ. ھەرگىز پۇلى بار ئادەم ئىزدىمەيدۇ بىزنى. موھتاج بولغاندا. شۇنداق بالىلارنى بىز قولىدىن يېتىلەپ، مەيلى مېھرىبان ئانىلار بولسۇن، مەيلى ساخاۋەتچى ئاتىلار بولسۇن، ئاشۇ ئۆزىنىڭ تەۋەلىكىدىكى باشلانغۇچ مەكتەپلەرگە، ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپلەرگە بىز ئاپارغاندا، شۇ مەكتەپكە مەسئۇل بولۇپ خىزمەت قىلىۋاتقان مەكتەپ مۇدىرلىرى مىللەتنىڭ ئىشى، دۆلەتنىڭ ئىشى، مىللەتنىڭ ئىشى، مېنىڭ ئىشىم، مېنىڭ ئىشىم، دۆلەتنىڭ ئىشى دېگەن بىر بۈيۈكلۈك نۇقتىسىدىن ساخاۋەتچى ئاتىلار، مېھرىبان ئانىلار راست ئەكەپتۇ ما بالىنى، ئالايلى دەپ، ناھايىتى تېزلىك بىلەن ئاشۇ بالىلارنى قوبۇل قىلىپ، قوينىغا ئوقۇش پۇرسىتىگە ئىگە قىلسا دەيدىغان ئۈمىدىم بار مېنىڭ. جەمئىيەت تەرەققىي قىلىدىكەن، رىقابەت بولىدۇ. رىقابەت بولىدىكەن، ئاجىزلار، موھتاج كىشىلەر مەڭگۈ تۈگىمەيدۇ. بىز ھازىرقى بۇ يولىمىز بىلەن ياكى مۇشۇ خىل ئۆزىمىزنىڭكى ساپ قەلبىمىز بىلەن ياردەم قىلىش يولى بىلەن بىز بۇ مەسىلىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلىپ كېتەلمەسلىكىمىز مۇمكىن. مېنىڭچە، بۇنىڭغا يەنىلا بىزنىڭ جەمئىيىتىمىزنىڭ ئومۇميۈزلۈك تەرەققىياتى ياكى ھۆكۈمىتىمىزنىڭ زور كۈچ بىلەن كۆڭۈل بۆلۈشى ئىنتايىن زۆرۈر دەپ قارايمەن. مەلۇماتلاردىن ئىگىلىشىمىزچە، مەسىلەن، بىر قىسىم پاراۋان، تەرەققىي تاپقان دۆلەتلەردە بۇ مەسىلىلەر، مەسىلەن، جەمئىيەتنىڭ ئىجتىمائىي پاراۋانلىقى ناھايىتى مۇكەممەللەشكەن، ھە؟ مەسىلەن، مۇشۇ ئوقۇش، داۋالىنىش، ئۇنىڭدىن باشقا مۇشۇ تۇرالغۇ ھەم شۇنىڭ بىلەن بىرگە مۇشۇ كوچىدىكى مۇشۇ سەرگەردانلار مەسىلىلىرى ناھايىتى ياخشى ھەل قىلىنغان بىر قىسىم پاراۋان دۆلەتلەردە. مېنىڭچە، بىز ھۆكۈمىتىمىز گەرچە ئىقتىسادىي تەرەققىيات ئىنتايىن تېز بولسىمۇ، لېكىن ئىجتىمائىي پاراۋانلىق سىستېمىلىرىمىز ھازىر ئىنتايىن ئۇنداق مۇكەممەل ئەمەس. توغرا. مۇشۇ نۇقتىدىن قارىغان چاغدا، مېنىڭچە، بىز بۇنىڭدىن كېيىن ھۆكۈمىتىمىز مۇشۇ جەھەتتىكى سېلىنمىنى كۈچەيتىشى كېرەك دەپ ئويلايمەن. ئۇ بولسىمۇ جەمئىيەتنىڭكى مۇشۇ خىل كىشىلەرنىڭ باج نىسبىتىنى يۇقىرى كۆتۈرۈش ئارقىلىق جەمئىيەتنىڭ ئىجتىمائىي پاراۋانلىقىنى، كۈچلۈكلەرنىڭكى پۇلى ئارقىلىق ئاجىزلارغا ياردەم بېرىش سىستېمىسىنى مۇكەممەللەشتۈرۈش كېرەك دەپ قارايمەن. توغرا، توغرا. خۇددى سىز ئېيتقاندەك، ھەقىقەتەن تەرەققىي قىلغان ئەللەر ھەقىقەتەن پاراۋانلىق دۆلىتىگە ئايلىنىپ كەتتى. ئۇ يەردە ئوقۇش مەسىلىسى، داۋالىنىش مەسىلىسى، ياشانغاندا كۈتۈنۈش مەسىلىسى ھەممىسى ھەل بولۇپ كەتتى. پۇقرالار ئاساسەن دۆلەتتە تۇرمۇش جەھەتتە دۆلەتتىن غەم قىلمايدۇ. ئۇلارنىڭ مەقسىتى دۆلەت ماڭا نېمە قىلىپ بەردى ئەمەس، مەن دۆلەتكە نېمە قىلىپ بەردىم دېگەن ئىدىيە كۈچلۈك بولغاچقا، ۋەتەنپەرۋەرلىك ئېڭى بەك يۇقىرى. بىزنىڭ دۆلىتىمىزمۇ نۇرغۇن مەبلەغ ئاجرىتىپ، ئىش قۇرۇلۇش مەسىلىسى، كىيىنىش، تويۇنۇش مەسىلىسى، ئۆي مەسىلىسى. ئۆي مەسىلىسى، كۈتۈنۈش مەسىلىسى ۋە ھاكازالارنى ھەل قىلدى. ئەمما بۇ ھاجەتمەنلەرنىڭ ئېھتىياجىدىن سىز دېگەندەك تولۇق چىقىپ كېتەلمىدى. تۈزۈلمە مېخانىزمىنى مۇكەممەللەشتۈرۈشكە توغرا كېلىدۇ. بىزدە ئىجتىمائىي پاراۋانلىق ئىشلىرى جەھەتتە بوشلۇق، ئاجىزلىق تەرەپ ناھايىتى ئېغىر. بىز ئەمدى بۇ جەمئىيىتىمىزدە قۇرۇلغان مۇشۇ پۇقراۋى مۇلازىمەت خاراكتېرلىك ئورۇن بۇ ئەمدى. بۇنىڭدا يەنىلا دۆلەت ئوتتۇرىغا چىقىشى كېرەك. پارتكوم، ھۆكۈمەت نۇرغۇن مەبلەغ ئاجرىتىشى كېرەك. شۇڭا دۆلەتمۇ بۇ جەھەتتىن كۈچ چىقىرىپ، مۇشۇ ئوقۇشسىز قالغان بالىلارنىڭ ئوقۇش مەسىلىسىنى، قىيىنچىلىقتا قالغانلارنىڭكى قىيىنچىلىقىنى ھەل قىلىش مەسىلىسىنى، دوختۇرخانىدا داۋالىنىۋاتقان قۇرامىغا يەتمىگەنلەر، نى-نى بالىلار بار. ئاشۇ بالىلارنى قاراپ تۇرۇپ، بالىلارنىڭ ئۆلۈپ كېتىشىگە بىز قاراپ تۇرساق بولمايدۇ. دۆلەت مۇشۇ جەھەتتە سىستېمىلىق بولغان تۈزۈملەرنى بېكىتىپ، مېخانىزمنى كۈچەيتىپ، مۇشۇ قىيىنچىلىقى بار كىشىلەرنىڭ قىيىنچىلىقىنى مەن ھەل قىلىش كېرەك دەپ قارايمەن. مېنىڭچە بولسا، ئەمدى پارتىيە ھۆكۈمىتىمىز مۇشۇ داۋالاش سۇغۇرتىسى كەلگەندە مۇشۇنداق ئېغىر بۆرەك كېسەل، ئاق قان دەڭ كېسەللەر، مۇشۇنداق ئېغىر كېسەللەرنى قىلسا ھەقسىز داۋالاشنى بىر يولغا قويۇۋاتسا، توغرا، قويسا. توغرا. مەن مۇشۇنى بىر تەشەببۇس قىلىمەن ئەمدى. بىزمۇ چامىمىزنىڭ يېتىشىچە مۇشۇ ساخاۋەت ئىشىمىزنى بايا مالا دېگەندەك داۋاملاشتۇرساق، پارتىيە ھۆكۈمەتنى خۇددى جاڭ شۇجى دېگەندەك، ھەممىسى مېھرىبانلىقنى، ھەممىمىز بىر خىل مۇشۇ خەلقلەرگە ياردەم قىلىشنى ئويلىساق، مېنىڭچە بولغاندا قىيىنچىلىقى بار ئادەملەر بولماسمىكىن دېگەن مۇشۇنداق بىر كۆز قاراشتىمەن. يەنى بىز پۈتكۈل كۈچىمىز بىلەن تىرىشىپ، ئومۇمىي جەمئىيەتنى، پۈتكۈل جەمئىيەتنى، ھەر بىر ئانىنى مېھرىبان ئانىغا، ھەر بىر ئاتىنى ساخاۋەتچى ئاتىغا ئايلاندۇرساق، ئۇ چاغدا بىزنىڭ جەمئىيىتىمىزدە ھېچقانداق قىيىنچىلىق قالماسلىقى مۇمكىن. شۇ. بىز ئەمدى يېقىندا مۇشۇ رەھبەرلەرنىڭ تەستىقلىشى بىلەن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ساخاۋەتچى ئاتىلار، مېھرىبان ئانىلار فوندى جەمئىيەت قۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىمىز. بۇ چاغدا ساخاۋەتچىلىك كۆپىيىدۇ. كۆپىيىدۇ. نۇرغۇن ئىشلار ئوڭۇشلۇق بولىدۇ. دېمەك، ساخاۋەت ئىشلىرى ياكى جەمئىيەتكە، مۇشۇنداق باشقىلارغا، موھتاج كىشىلەرگە ياردەم قىلىش ئىشلىرى، بۇ بىر ئىنتايىن ئۇلۇغ مەنىۋى پائالىيەت. لېكىن بۇنىڭغا ھەممە كىشىنىڭكى كۆز قارىشى ھەر خىل بولۇشى مۇمكىن. لېكىن مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بىز پۈتكۈل ئىنسانىيەتنىڭ مەدەنىيەت تارىخىغا قارايدىغان بولساق، جەمئىيەتكە تۆھپە قوشۇش ۋە شۇنداقلا جەمئىيەتكە مۇھەببەت بېغىشلاش ئىنسانىيەت جەمئىيىتىنىڭ ئەڭ يۈكسەك مەنىۋى ھالىتى بولۇشى مۇمكىن. كۆپچىلىككە رەھمەت. كېلەر ساندا كۆرۈشەيلى.